هيڏي ڳالهه ٻڌ تون اي سي هلائين ويٺو آهين ڏينهن رات ڪو فضيلت ڪر سڀاڻي بل آيو ته اسان پورا پوندا اسان گهر کپائي ڇو هڻائي ٿي گرمي ڏسين ٿو. بابا هڪڙي ڳالهه ٻڌ لڙڪ اکين پي مرڪ چپن تي ضروري آ پيارا دشمن تي دامان ضروري آ پيارا. دامان لاء هڻائي ٿي. بابا پاڙي واري خبر هوندو اي سي به اٿن کاڌي پيتي گهراڻي جان ماڻهو پنج منٽ هلايو گرمي صفا اهڙو ٿيو ته پنج منٽ هلائي بند ڪري بس وري پکو هلائيندي ته ڪمرو ٿڌو. ڳوٺ سڀني جون ڏينهن رات ٿيون هلن، ڏينهن رات ٿيون هلن. هو ڳوٺ ۾ ڪنڊو گهڻو آ، هي شهر آ پاڙن ڪنڊو پٽيا. گهڻو ته تون به هڻاء ڪنڊو. ڪنڊي ۾ معنيٰ چوري ٿئي ٿو گهڻو، پر مان اهو جائز ناهي. ڪنڊي واري اسان اي سي ۾ سمهون سڀاڻي روزو ڪيئن رکنداسين. ها اهو ئي جائز ناهي باقي سڀ جائز اٿو. ڪهڙو جائز ناهي مان گرمي ۾ ڪونه سمهندس روزن ۾ ڪونه ٿي سمهي سگهان. هل هل گرمي ۾ ڪونه سگهندي اتي پيء جي تواري جو جهلي ٻڌل هوندو هو گڏهه وارو گڏهه هڪڙي ڏينهن بيمار ٿي پيو ته پاڻ ڊڪي هلائي پيو هتي ڌيء وري اي سي ۾ نٿو سمهي. بابي ڏوهه ڪيو ٿي ڇا اتي ڳوٺن ۾ ته اڱڻ آهن کليل ته اتي سمهندا هو نه هوا تي هتي هيترا اٿو ڪمرا پوء ماڻهو جو ڪاڏي وڃي انهي کان ته اسان جو ڳوٺ وارو باٿ روم وڏو آهي. باٿ روم وڏو آهي ڪهڙو آ. ادا مان آهيان مان، جنهن جي ڀت ڀت سان مليل آ، توهان جي گهر جي ادا پٺ پٺ سان مليل بس آ. اهڙو هيرائي ڇڏي تو ان کان ڀلو ڪو ڪتو هيرايان اهو ڀلو هيو. ڇو تون ڪتو ڪتو ٿو. هي مال نٿو ڏسي گهريو پيو آ گهر گهريو ۾. پيو آ ڪو ڪم هوندس پاڙي جو ماڻهو آ. چاچي جو گهر اٿس چاچي. چاچي جو گهر اٿس. ادا ڇا اجازت آهي ته. اچو اچو هليا سهراب ڇا جو اچ تون ته صفا اصل کي اي صفا بيڪار هو. السلام عليڪم. هيڏي ڪڏهن آيو آ. سائين مسئلو ته لو هيڏي لو. هيڏي مسئلو ٻڌايو هيڏي مسئلو ٻڌايو هتي ويو ته ڪهڙي ڪم سان آيو آ هاڻي ٻڌاء اهو آ جو پاڙي جي ڳالهه آ ڀت ڀت سان ملي پئي آ جو توهان ڏي آيو هيم مان هڪڙي ڪم سان الائي ڪندؤ الائي نه. ڪهڙو ڪم سائين ٻڌايو پاڻي اسان وٽ ڪونه ٿي صفا اسان پاڻ هاڻي مس ٽانڪي آهي آهي ٽانڪي ڀري رکي اٿم سڄي جي ڊڪ گهرجيس ته ڏيونس ٿا سائين ڇا آهي ڇو پوء. ڀلا پاڻي ڀلا ٻڏي مرڻ لاء به ڪونهيو. ڇو توکي ٻڏي مرڻو آهي چپائي پڪڙي. پاڻي ته مون وٽ آهي جام آ پاڻي مان اصل ۾ آيو ۾ پائيپ به کڻي آيم پيو هيو گهر ڏي اصل ۾ مسئلو اهو آ جو جيئن ته توهان کي خبر آ توهان جي گهر جي ڀت منهنجي گهر جي ڀت صفا مليل آ ڪمري ڪمري سان مليل آ. انهي ڀت کي. او ڇتو ٿي پيو آن ڪتي واريون اکيون ٿو هڻي ڳالهه ته هن جي ٻڌ ويچاري جي ها ٻڌاء ٻڌاء ڀت ۾ ان ڀت ۾ سوراخ مان ڪرايان ٿو اوڏانهن هي پائيپ ٽپائي ڏيانو ته هي جنهن ۾ ڪمري ۾ توهان ۾ اي سي لڳل آهي نه ان ۾ هي پائيپ وجهي ڇڏيو ته جيئن هوڏي منهنجي ڪمري ۾ به هوا اچي مان معنيٰ ٿڌي هوا اچي ها سر پوء هوڏو نه ڏيائين جيڪو آئوٽر آهي ٻاهر وارو جنهن مان گرم هوا آهي اها اچي نه ٿورو کل لهي ته ٿورو سهڻو ٿي. اي سي لڳل آهي نه توهان جي ڪمري ۾ جيڪڏهن ها سوراخ ها لڳل آهي ڇا هي پوء جيڪڏهن ڏني سي بس هي وجهي ڇڏيو ڏيو هيڏي ڪيو هي وجهون ٿا نه اسان. ڇو ٿو پائي پائوچ هن پکو به ڪري پيو هل کڻ پنهنجي پکي کي کڻ پنهنجي پکي کي ڇو پکو بابي جن ڏنو هو متان وري ٻڌرايائين ٻڌرائي بابي پکو ٿي ڀلو پکو آ ڀلو مان هن ڀت مان سوراخ ڪرايان وڃي مان اهو ڇو ٿو هڻائي تون هو وٺي آ نه اعجاز فين هڻائي اعجاز فين نه ايگزاسٽ فين ها اهو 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 اعجاز اهو پوء وڏو سوراخ ڪرڻو پوندو ها اهو ڪندا ها هلو تان سوراخ هڻايو تان کي اي سي ملدو هلو. پوء هوا ٿڌي اچي جي. هلو سائين هلو. ڌڪا ڇو ٿو ڏيس ويهڻ ته ڏي غريب کي. اي سي بند نه ڪجو سائين ڏينهن جو به رات جو به. ها نه سڄو ڏينهن هلائيندي آهيان مان پئي هلندي آ. گهر کپايان نه ته مان پيء جو پٽ. ڇو تون گهر کپائيندين. پاڙي وارن جا ڪجهه حق هوندا آهن سائين. حق اهڙا هوندا آهن تون ڇورا ڪري اي سي پئپ اسان توکي ڏينداسين تون اهڙو معتبر آهين اڙي اسان پاڻ پنج منٽ هلائيندا آهيون اي سي منهنجا ابا. پاڻ پنج منٽ سڄو ڏينهن هلائيندا اهو پئپ ڇا ڪهڙي هوا ڏيندي اعزاز فين هڻائي. پوء سوراخ مان ڊرل مشين سان ڪرايان اهڙو پائيپ ڪرائي هيڏو هيڏو ٽڪرو ڪرايان ته جي اعزاز فين هڻ. ها ائين صحيح آهي وڏي مهرباني توهان جي. جو توهان معنيٰ اهو پائيپ ئي هڻي ڇڏجو نه ته پوء وڏو سوراخ ڪرايان ٿو ايگزاسٽ فين هڻي ٿو ڇڏيان جي هوا هلي اچي. نه پوء تون هيئن ڪر هيڏي آ هيڏي آ مان کي ڳالهه سمجهه ڀلو اچي ويو آ تون هيڏي رهو اچي اسان تنهنجي گهر ۾ رهون ٿا بس ها تو اي سي لڳل آ نه هتي. ڇو ڏيس ڇاهي پوء. هو اسان وٺنداسيس نه سوراخ اهو چري بل هي ڀرندو ٺيڪ آ. توهان ته بيڪار ماڻهو آهيو توهان جي زال ڪيڏي ڀلي آهي يار. بس تو اسان کي ملرائي. تو ڪهڙو اهڙا ڪم ڪر پاڙي وارن سان اهڙو هل ته تنهنجي به نيڪي ڪن. پوء مان ته چڱائي ڪيان ٿي نه اصلي ماڻهن سان ڪندي آن. گهر جا ڪپڙا ٿو ڀڃي ڇتو ٿي پيو آن ڪتي وانگر پيو ٿيو اها ياڪون هڻي. ڇا ٿي پيو جيڪڏهن ڏنو ها ته ڪري ماڻهو پوء ڏي جا. تون هن کي هيرائي ڇو آ؟ ڪتي وانگر هليو ٿو اچي لوس لوس ڪري. ڇو ٿو لوسي لوسي ڪري؟ پاڙي جو آ، مون سان پاڙي جو آ. ننڍي کان وٺي رهيو آ. ابي جن جي ڳوٺ جو آ ڇو؟ ابي جن جو ڳوٺ ته ڀلو تنهنجو. جهڙا ماڻهو تهڙو تنهنجو ڳوٺ هوندو. ها اسان جو ڳوٺ. پاڙن پٽيا پکو ڀڃائي وڌي اسان جو. ٺاهه پکي کي چوان. ٺاهه پکي کي. ها. هاڻي پکي کي ڪجهه ٿيو پيپ ڪو آڱوٺو ڏيانس هاڻي. ڇو پيپ ها. صبح سان تون ويندين نه هوٽل صبح سان ويندي تون موتبرا پيپ مان ڏيندومانس. ها. ها.